بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس الثامن. يقول المؤلف رحمه الله: ومن صلاة الليل الوتر أقله ركعة وأكثره 11 ركعة فيوتر بركعة مفردة لقول النبي صلى الله عليه وسلم: من أحب أن يوتر بواحدة فليفعل. رواه أبو داود والنسائي. الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى: ومن صلاة الليل كصلاة الليل يمدبال الوتر وتر يمبالو كصلاة الليل يمدبال. እንግዲህ صلاة الليل ትልቅ ደረጃ እንዳለው አላህ Subhanahu Wa Ta'ala በቁርአን እንደገለጸልን አላህን በፍርሃትና በተስፋ የሚያመልኩ የሆኑ ሰዎች ከመኝታ ፍራሾቻቸው ጎኖቻቸውን ያራራቁ ሆነው ይህን ዒባዳ የሚፈጽሙ ሰዎች ትልቅ ደረጃ እንዳላቸው እያየን የመጣ ነው። መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም ከፈርድ ሶላት በኋላ ከሶላት ሁሉ በደረጃ የሚበልጠው ሶላቱል ሌሊ ብለዋል። የሌሊት ሶላት ነው ብለዋል። የሌሊት ሶላት ከሚለው ውስጥ ይካተታል ማለት አልዊትሩ ዊትር ይካተታል ማለት ነው። አቀሉሁ አይ አቀሉል ዊትሪ ማለት ነው። የዊትር ዝቅተኛው ረክዓቱን አንድ ረክዓ ብቻ ነች። የዊትር ዝቅተኛው ረክዓቱን አንድ ረክዓ ነች። ወአክሰሩሁ አይ አክሰሩል ዊትሪ የዊትር ደግሞ ብዙ 11 ረክዓተን 11 ነው ይላል። ብዙን በተመለከተ 11 ነው። نعم ዝቅተኛው ግን አቀለል ዊትር የዊትር በጣም ዝቅተኛው ከተባለ ግን አንድ ነው ማለት ነው። ብዙን በተመለከተ ደግሞ 11 ነው ይላል። ከ11 አይጨምርም ማለታቸው ነው። አክሰሩ የዊትር 11 ነው። ስለዚህ ፈዩቲሩ ቢረክዓትን ሙፍረደትን 11 የሚሰግድ የሆነው አካል ፈዩቲሩ ዊትር ይስገድ ቢረክዓትን አንዲት ረክዓ ማለት ሙፍረደትን ብቸኛ በሆነች 10ን አንድ ላይ ሁለት ረክዓ እያደረገ እያሰላመተ በአምስት ጀልሳ ማለት ነው ከጨረሰ በኋላ 10 ከሞላ በኋላ 10 ረክዓ አንዷን ብቻዋን ይስገዳት ማለት ነው። በአጠቃላይ 11 ይሆናልና ማለት ነው። ይሄ ነው የተፈለገው ማለት ነው። أقله ركعة وأكثره 11 ركعة فيوتر بركعة مفردة. نعم باندس بتشا وتر يسجد لابد لقول النبي صلى الله عليه وسلم: يا الله سبحانه وتعالى ملائكتنا بلوالنا. يا الله سبحانه وتعالى ملائكتنا بلوالنا. مدنا في الله ملائكتنا عليه الصلاة والسلام: من أحب يودد أن يوتر وتر مسجد يفلق بواحدة نعم باندت فليفعل تكبره ويدرك له. يا الله ملائكتنا عليه الصلاة والسلام تناقضوا لنا ملك. يا الله ملائكتنا عليه الصلاة والسلام إهل تناقضوا لنا ملك. أي نعم. من أحب أن يوتر بواحدة فليفعل. بالوعد رواه أبو داود يزجبوت والنسائي نسائم يزجبوت ملك. ስለዚህ ዩቲሩ بركعة مفردة ባንዲት ብቻ نعم ዊትር ይስገድ ማለት ነው። ባንዲት ረክዓ ብቻ ዊትር ይስገድ። ስለዚህ የተራዊህ ማነው የዊትር ማለት ነው። نعم አቀሉ ዝቅተኛው አንድ ሲሆን ብዙ ግን 11 ነው 11 ነው። ዩቲሩ بركعة مفردة አንዲት ነጥላ በሆነች ባንዲት ረክዓ ዊትር ይስገዳል። طيب ويوتر ب3 ሶስትን ዊትር መስገድ ይችላል። አንድ ብቻ ዊትር መስገድ ይችላል። ሶስትን መስገድ ይችላል ይላሉ ሼኹ رحمه الله تعالى ይህን ሁሉ በመረጃ ነው የሚያቀርቡልን ማለት ነው።
ويوتر بثلاث بسوستم وتر يسجد باندم بسوستم اللي هو مالك طيب ويوتر بثلاث بسوس وتر يسجد لقول النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكتنا اللي بلوال لنا مالتنا يا الله ملائكتنا عليه الصلاة والسلام اللي بلوال من أحب يودد أن يوتر وتر مسجد يفلق بثلاث بسوس فليفعل يسرى بلوال عند يفلق من أحب أن يوتر بواحدة فليفعل أي نعم عند بشام مسجد يشلال لزنو أقله ركعات يالوت مالتنا أكثر 11 ሲሆን نعم أقله عند نوال عند نوال لمنو إيهو من أحب أن يوتر بواحدة فليفعل ስለተባለ ነገር ግን 11 መስገድ የፈለገ 10ን نعم ለብቻ ይጨርስና አንዷን ይጨምራል በአጠቃላይ ውትር ይሆናል ማለት ነው። አንድ መስገድ የፈለገ አንድ ብቻ ውትር መስገድ ይችላል። እንዲሁም ደግሞ ወይትሩ ቢሰላትን ሶስት ውትር መስገድ የፈለገም ሶስት መስገድ ይችላል። ሶስት መስገድ የፈለገም እንዲሁ ሶስት መስገድ ይችላል። لقول النبي صلى الله عليه وسلم من أحب أن يوتر بثلاث فليفعل بلغنا يا الله ملكتني عليه الصلاة والسلام رواه أبو داود والنسائي أبو داود النسائي يا زجبوت يا هنا مالك فإن أحب كودد جن سردها بسلام واحد صوت تسجد صوت وتر يمي سجد سو ولا تينت أكهدل فإن أحب كودد سردها سرد مالك موالات مالك بتكتاتي يسجداتشو بسلام واحد باندي سلام تابتشا مالك عندك زي بتشا بما سلامت صوتهم يشرسل مالك صوتهم يشرسوال مالك عندك زي بتشا بما سلامت فإن أحب كودد سردها بتكتاتي يسجداتشو بسلام واحد باندي سلام تابتشا مالك لما روى الطحاوي يزجوتا لنا أن عمر ابن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب أوتر وتر السجدوال بثلاث ركعات بثلاث ركعات لم يسلم يلا سلام نتسيونه إلا في آخرهن ما ترك عليه بتانجي مالك ما ترك عليه بتشا يا سلام نتسيونه بثلاث وتر السجدوال لنا مالتنا عند ركعان سجدالن انقمالن لتنيوم ركعان سجدالن نعم انقمالن مالك جلسة أن ندرجم التحيات أن نتكلم مالتنا لصوتنا وركع أن نقومالن نعم لترك على بتشا التحيات أن نجلجلادن يلوشنم أذكرت نجلجلادن السلام عليكم وتعلم مالتنا بعد جلسة أن بعد التسليم بتشا مالتنا فإن أحب سردها بسلام واحدة لما روى الطحاوي أن عمر بن الخطاب رضي الله عنه أوتر بثلاث ركعات لم يسلم إلا في آخرهن يا سلامة تكن ما تأرش علينا ملك يا سلامة ما تأرش علي بتشانو يلاد أي نعم سلسل بنت ملك مسجد الشلال باندي سلام بتشا صوص ركعة مسجد الشلال تشهدهم عند بتشانو سلامتهم عند بتشا مالتنا وإن أحب كودد ريمو وترمي سيجسو صلى ركعتين ولت ركعة من الجمرة يسكت وسلم يا سلام لتركعة يسجد لتشرسال يوتر مالتنا ثم صلى الثالثة تزال صوص نيوان ركعة بتشان عندنا يسجد مالتنا أهون بولد تشهدنا بولد تسليم صوص ركعة يتشرسال مالتنا لما روى البخاري إمام البخاري يزجب الحديث لنا من رجع أن عبد الله بن عمر رضي الله عنهما أنه كان يسلم عبد الله بن عمر نبره يسلم يميا سلامته بين الركعتين بهلت ركعة مكاكل إن والركعتين بان ركعة مكاكل يا سلامته نبرا مالك ليجوت مالك بان بهلت ركعنا بان ركعة مكاكل يليو نبرا مالك يليو نبرا نعم هنا أنه كان عبد الله بن عمر نبره يسلم يا سلامته بين الركعتين ولت ركعة يسجدوا يا سلامته له والركعتين بان ركعة مكاكل منه عندهم ولت ركعة يسجدوا يا سلامته له كذا قطعي عندهم يسجدوا ملتنا بين الركعتين والركعتين بولت ركعنا بان ركعة مكاكل يا سلامته نبرة في الوتر وتر بتملكته حتى كان
كم يهون درس ابن عمر يأمروا اسكم يازو ببعض حاجاته يهون قدي نجر ካስፈልጋቸው ሁለት ረካዓ ይሰግዱና አሰላም ሰውተው ያን የፈለጉትን ጉዳይ ያዙ ነበር ማለት ነው ለሰዎች ያዙ ነበር ያን ካዘዙ በኋላ ጉዳያቸውን ከጨረሱ በኋላ አንዷን ረካዓ ለከው ይሰግዷት ነበር ነው حتى كان ابن عمر እስከም ይሆኑ ድረስ يأمر የሚያዙ ببعض حاجته ከጉዳያቸው ከፊሉን ያዙ ነበር يعني فإن عرضت له حاجة فصل ማለት ነው የሆነ ጉዳይ ከተከሰተባቸው ይለያሉ ማለት ነው ሁለት ረካዓት ያሰላምታሉ ثم بنى على ما مضى ከዛም ደግሞ በዛው ቀሪው ላይ ይከተላሉ አንድ ረካዓ ነው በሱ ላይ ይከተላሉ ማለት ነው ይሄ ምንድነው حتى كان يأمر ببعض حاجته የሚለው የሚለዩት በሁለት ሰላምታ የሚሰግዷቸው መሆኑን ሶስት ረካዓዎችን ለማረጋገጥ የተጠቀሙት ነው ማለት ነው የሆነ ጉዳይ ነገር ካላቸው እንኳን ናም የሆነ ጉዳይ ካላቸው እንኳን ያን ጉዳያቸውን ነዓም ይፈጽሙት ነበር ነው ጉዳያቸውን ይፈጽሙና ከዛ አንድ ረካዓ ያለች ይቀርቻቸው ያቺን ይሰግዷታል ማለት ነው ይሄ ቡኻሪ ያለ ሐዲስ ማለት ነው طيب ስለዚህ አቀሉ አንድ ነው አንድ ረካዓ ውትር መስገድ ይችላል ሶስት መስገድ ይችላል ሶስት ሲሰግድ በሁለት መልክ መስገድ እንደሚችል አየን ሌላው ደግሞ ወዩቲሩ በخمسን አምስትም ውትር መስገድ ይችላል አምስት ረካዓ ማለት አምስት ረካዓ ውትር መስገድ ይችላል አምስት ረካዓ ውትር መስገድ ይችላል فيسردها جميعا አምስቱን ሁሉ በተከታታይ ማለት ነው የሚሰግደው ማለት فيسردها ማለት بمعنى يتبعها بتكتاتي مالتنا بدون فصل بدون سلام بدون تسليم سلامت مالتنا سلامت بتكتاتي أمس مسجد ميشلال لا يجلس سيقمت ولا يسلم سلامت إلا في آخرهن أمس كتو مترش على إنجمال عندنا كاي سجدال نعم يقوم على دولة سنيو ሁለተኛው ሰግዳል ወደ ሶስተኛው ይቆማል ሶስተኛው ጨረሳል ወደ አራተኛው ይቆማል ከዛም አምስተኛው መጨረሻ ላይ ብቻ ይቀመጣል ማለት አምስተኛው መጨረሻ ላይ ይቀመጥ ሊቀው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለዚህ መረጃ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰለም እንዲህ ብለዋል من أحب يودد أيوتر وتر مسجد يودد ب5 بامس فليفعل ብለዋል ተመልከት አንድ ውትር መስገድ የፈለገ فليفعل ሶስት መስገድ የፈለገ ውትር فليفعل አምስት መስገድ የፈለገ فليفعل ይሄ بس ملك ملكنا عليه الصلاة والسلام قال رواه أبو داود والنسائي أبو داود نسائي يزجوت يهنو ملك نعم إهنو وأن عائشة رضي الله عنها عائشة يزجبته الله سبحانه وتعالى قالت كان النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملك ثانيا نبر كان النبي صلى الله عليه وسلم يصلي يسجد نبرة من الليل لريت يسجد نبرة 13 ركعة لريت الله ملكنا عليه الصلاة والسلام 13 ركعة يسجد نبرة يوتروا وتم يسجدوا من ذلك كذا 13 ب5 بامس على اسمه بامس تمام ملكنا عليه الصلاة والسلام لريت صلاة يسجدوا كان النبي صلى الله عليه وسلم يصلي من الليل 13 ركعة 13 ركعة يسجدان يوتروا وتر يسجدان لكن من ذلك كذا 13 ب5 أمسن وتر يدربوتال مالك لا يجلس أي كمتم في شيء عندك لا ينفع كمتم منهن كمستوچو مالك عضن أيوة كمستوچو مالك نو كمستوچو أي كمتم إلا في آخرهن أمسرشاتو لا يجي مالك አሁን 8 ይሰግዳሉ ማለት ነው 8 ይሰግዱና 13 ነው የሚሰግዱት ከ13 ይቀራል 5 ይቀራል ማለት ነው አምስቶቹ ላይ ግን ነዓም አንድ ረካዓ ይሰግዳሉ 2 3 4 5 መጨረሻ ላይ ብቻ ይቀመጣሉ አምስቱን በአጠቃላይ ውትር ያደርጉታል ማለት ነው ይሄ ነው ከ13ቱ አምስቱን ውትር ያደርጉታል لا يجلس في شيء منهن ከአምስቶቹ ማለት ነው አምስቶቹ ፈጽሞ አይቀመጡም إلا في آخرهن መጨረሻ ላይ እንጂ متفق عليه ቡኻሪና ሙስሊም የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው أي نعم طيب ويوتر ب7 አሁንም በሰባት ውትር መስገድ ይችላል ከፈለክ የሆነ አድርግ ነው
ويوتر ب7 7 وتر مسجد ይችላል فيسردها አሁንም በተከታታይ ይስገዳቸው ሰባቶቹ ማለት ነው ከለ5 ልክ እንዳምስቶቹ ማለት ነው አንድ ረካዓ ሁለት ረካዓ 3 4 5 6 7 ሰባተኛው ላይ ብቻ نعم ትቀመጣለህ ማለት ويوتر ب7 فيسردها كل5 لك እንዳምስቶቹ በተከታታይ لقول سلمة رضي الله عنها سلمة የተናገረችው አለና ማለት سلمة የተናገረችው አለና ምን ብላለች الله سبحانه وتعالى كان النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا نبرو يوتروا وتر يسجدوا نبرا ب7 بسبات ثالث وب5 بامس يفلقوا بسبات ركعة يفلقوا أمس لا يفصلوا أيليهم بينهن بمكاكلاتهم سباتهم يسجدوا بسبات مكاكل أيليهم مالتهم تشهد فقلدلو السلام طايوتم مالتهم سباتهم استمولوا درس أي قمتم أي سلامتم مالتهم لا يفصلوا يما يلجوا سيوانوا بينهن በሰባቱ መካከል እንዲሁም በአምስቱ መካከል ማለት ነው አምስቱ የሚሰግዱ ከሆነ በአምስቱ መካከል ሰባቱ የሚሰግዱ ከሆነ በሰባቱ መካከል ልዩነት ሳያደርጉ ማለት ነው ቢሰላምን በሰላምታም የማይለዩ ሲሆኑ ولا كلام በንግግርም የማይለዩ ሲሆኑ رواه احمد امام احمد يዘገቡት والنسائي نسائي يዘገቡታል وابن ماجه የዘገቡት ሲሆን ማለት ነው ስለዚህ በሰባቱም ይቻላል ማለት ነው ሰባት ስትሰግድ መጨረሻ ላይ ብቻ ነው የምትቀመጠው ማለት ነው طيب አምስት ስትሰግድ ውትር እንዲሁ መጨረሻ ላይ ብቻ ነው የምትቀመጠው ማለት ነው መጨረሻ ላይ ብቻ ነው የምትቀመጠው ማለት ነው نعم ሶስት መስገድ ከሆነ ግን ሁለት አማራጭ አለ ነው ሁለት አማራጭ አለ نعم ሁለቱን ብቻ ሰግደህ አሰላም ትወጣለህ አንዷን ብቻዋን ትሰግዳለህ ወይ ደግሞ ሶስቱንም በተከታታይ ትጨርሳቸዋለህ ማለት ነው ويوتر ب9 በዘጠኝም ውትር መስገድ የፈለገ ሰው በዘጠኝም ውትር ይሰግዳል በዘጠኝ فيسردها አሁንም በተከታታይ ይሰግዳቸዋል ማለት ነው فيسردها በተከታታይ ይሰግዳቸዋል لا يجلس የማይቀመጥ ሲሆን إلا في الثامنة 8ኛው ላይ እንጂ ማለት ነው 8ኛው ላይ ብቻ ነው የምትቀመጥ 8 እስከምትሰግድ ድረስ በተከታታይ ነው የምትሰግዳቸው ማለት ነው መካከል አታሰላምትም አትቀመጥም ማለት ነው 8ኛው ላይ ግን ትቀመጣለህ 9 ውትር ስትሰግድ 8 ድረስ በተከታታይ ሰግድና ሰላምታ ሳታስገኝ ተሸሁድ ሳታስገኝ ማለት ነው 8ኛው ላይ ትቀመጣለህ ማለት ነው ከዛም فيقرأ التشهد 8ኛው ላይ ቁጭ ብሎ التحياتን ያነባል ማለት ነው ويدعو دعاء ይጠቀማል ማለት ነው ثم يقوم ከዛም ይቆማል አያሰላምትም ማለት ነው ዘጠኙን በተከታታይ ሲባል ሰላምታ ሳታስገኝ ማለት ነው ነገር ግን 8ኛው ላይ ትቀመጥና التحيات ታነባለህ ሌላም ዱዓ ታደርጋለህ ثم يقوم ከዛ ይቆም ይላል ولا يسلم فيسلمت يقوم فيصلي التاسعة زتنيوان عندن ركعة يكمر ማለት ነው ዘጠነኛዋን አንዷን ረካዓ ይጨምራል ويتشهد تشهد كذا ينبل ዘጠነኛው ላይ ማለት ነው ويدعو دعاء ያደርጋል ويسلم አሁን ያሰላምታል ማለት ነው ስለዚህ ሰላምታው አንድ ብቻ ስለሆነ ምን ይባላል ይሄ ሰርድ ይባላል ማለት ነው ተታቡ በተከታታይ ነው የሚሰገደው ነገር ግን 9 ውትር የሚሰግድ ሰው እንደ 5 እና እንደ 7ቱ መጨረሻ ላይ አይደለም የሚቀመጠው 8ኛው ላይ ይቀመጣል 8ኛው ላይ ይቀመጥና አተህያቱን ያነባል ዱዓ ያደርጋል ከዛ ይቆማል ከዛም ይቆማል ሳያሰላምት ማለት ወላ ይሰልሙ ሳያሰላምት ይቆማል 9ኛዋን አንድ ረካዓ ይጨምራል አንድ ረካዓ ሲጨምር 9 ሆነ ከዛ 9 ጨረሰ ማለት ነው አተህያቱ ይገለገላል ወይተሸሃዱ ወይዱዑ ዱዓ ያደርጋል ወይሰልሙ ያሰላምታል لحديث عائشة رضي الله عنها عائشة يتيكتو مالو عائشة يسردفتو حديثا لنا لحديث عائشة رضي الله عنها في وتر رسول الله صلى الله عليه وسلم ينبي عليه الصلاة والسلام الوتر بتملكة مالته يتنادر السؤال قالت اللي لك عائشة كان ملكتنا عليه الصلاة والسلام نبروا لنا يصلي يسجد نبرة 9 ركعات 9 ركعة يسجد نبرة 9 ركعة يسجد نبرة ملكتنا عليه الصلاة والسلام لا يجلس فيها በውስጣቸው አይቀመጡም إلا في الثامنة 8ኛው ላይ እንጂ አይቀመጡም ነበር 8ኛው ላይ ግን ይቀመጣሉ ከዛም فيذكر الله سبحانه وتعالى ያስተውሳሉ
ዘጠኝ ማለት ስምንተኛው ላይ ተቀምጠው ነዓም አላህን ይዘክራሉ ወይህመዱሁ አላህን ያመሰግኑታል ወይድዑሁ አላህን ይማጸኑታል ثم ينهضوا ከዛም ለመቆም ይዘጋጃሉ ማለት ነው ይንቀሳቀሳሉ ينهض ማለት بمعنى يقوم ويستعد ويتهيئ ማለት ነው ይዘጋጃሉ ለመቆም ማለት ነው ይነሳሉ ማለት ነው ይቆማሉ ማለት ነው ولا يسلموا አያሰላምቱም ስምንተኛው ላይ ተቀምጠው አላህን አስተውሰው አላህን አመስግነው አላህን ከተማጸኑት በኋላ ይንቀሳቀሳሉ ይቆማሉ ولا يسلموا አያሰላምቱም ثم يقوموا ከዛ ይቆማሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ነዓም ثم ينهضوا ማለት استعداد ያደርጋሉ ዝግጅት ያደርጋሉ ለመቆም ማለት ነው ሳያሰላምቱ ማለት ነው ثم يقوموا ከዛ ይቆማሉ فيصلي تاسعات የትኛውን ይሰግዳሉ ثم يقعدوا ከዛ የትኛውን ተሰግዱ በኋላ ይቀመጣሉ فيذكر الله اللهን ያስተውሱታል ويحمده اللهን ያመሰግኑታል ويدعوه الله سبحانه وتعالى ይማጸኑታል ثم يسلموا ከዛ ያሰላምታሉ تسليما ሰላምታን ያሰላምታሉ يسمعنا እኛን የሚያሰሙን የሆነን ሰላምታ ድምጻቸውን ከፍ አድርገው ያሰላምታሉ ማለት ነው ድምጻቸውን ከፍ አድርገው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ያሰላምታሉ ማለት ነው ይሄ ነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ድምጻቸውን ከፍ በማድረግ ያሰላምታሉ الحديث رواه ابو داود ومسلم ابو داود احمدنا رواه احمد يذكرنا ومسلم مسلم يذكروا هنا حديث مالك امام مسلمنا نعم امام مسلمنا احمد يذكروا هنا حديث مالك ነው نعم يا الله ملكنا عليه الصلاة والسلام يا الله ملكنا عليه الصلاة والسلام سمنت ركعة عند سجدوا يتكمتوا عند نبرة سمنت ركعة يسجدنا يتكمتوا التهيات يجلجلالو كذا جنة تالو زتنيان كاملوا بهلا عند الدس نعم زتنيان عند الدس ይሰግዱና አሰላምተው ይወጣሉ ማለት ነው አሰላምተው ይወጣሉ ማለት ነው ይሄ ራሱን የቻለ ያጠጋገድ ባህሪ ነው ማለት ነው ራሱን የቻለ የሆነ ያጠጋገድ አንዱ ባህሪ ሆኖ እናገኘዋለን ማለት ነው نعم ويصلي 11 ركعة 11 ركعة يسجد له 11 ركعة يسجد 11 ركعة ሲሰግድ ደግሞ እንዴት አድርጎ እንደሚሰግድ እንከታተል ማለት ነው 11 ረካዓ ይስገድ 11 ረካዓ መስገድ ይችላል እንዴት አድርጎ መስገድ እንደሚችል እንመልከት ማለት ነው 11 ረካዓ ሲሰግድ እንዴት አድርጎ እንደሚሰግድ እንመልከት ويصلي 11 ركعة 11 ركعة يسجد 11 ركعة تسجد فإن أحب كودد 11 ركعة تسجد عندي سو كودد سلم يا سلام من كل ركعتين ولت ركعة يسجد يا سلام ولت ركعة يسجد يا سلام ማለት ነው ሁለት ረካዓ ይሰግዳል ያ ሰላምታን وأوتر بواحدة باندت ግን ዊትር ይስገድ ማለት ነው ባንዲት ዊትር ይስገድ አይና ባንዲት ዊትር ይስገድ نعم እንዴት አድርጎ እንደሚሰግድም እንመልከት فإن أحب سلم من كل ركعتين فإن أحب كودد سلم يا سلام نعم من كل ركعتين كي يهلس ركعة ولس ركعة يسجد يا سلام وأوتر بواحدة عندت
ዊትር ይስገድ ማለት ነው አንዲት ዊትር ይስገድ ዊትር ሲሰግድ አንዲት ብቻ ማለት ነው طيب لحديث عائشة رضي الله عنها عائشة يزجبتشو هنا حديث على النمل عائشة يزجبتشو هنا حديث على كان النبي صلى الله عليه وسلم يا الله ملكني أنا برو يصلي يسجدون ما بين أن يفرغ من صلاة العشاء إلى الفجر ما بين أن يفرغ مالك كشرس بهالا جمرو مالتنا كشرس بهالا ملكني عليه الصلاة والسلام جمرو من صلاة العشاء صلاة كشرس بهالا جمرو إلى الفجر فجر درس 11 ركعة أسرى عند ركعة يسجد نبرة ملكنا عليه الصلاة والسلام من النهي كان النبي صلى الله عليه وسلم يصلي ما بين أن يفرغ كشرس جمرو من صلاة الفجر يفجر صلاة كشرس جمرو 11 ركعة أسرى عند ركعة يسجد نبرة ليش صلاة كشرس جمرو فجر درس أسرى عند ركعة يسجد نبرة يسلم يا سلام مثالو بين كل ركعتين بولت ركعات مكاكل يا سلام مثالو بين كل ركعتين بولت ركعات مكاكل يا سلام مثالو ويوتر بواحدة عندة وتر يسجدالو الحديث حديث اسكما ترشان عن بمال رواه الجماعة إلا الترمذية ترمذي بتاسيكرو لنتو يزجبوتي هنا مالو مو البخاري زجبوتال مو مسلم زجبوتال أو داود زجبوتال نسائي زجبوتال ابن ماجه زجبوتال مالت إيه 11 ركعة مسجد يشلان أسرعان مسجد يشلان نقرقن أسرعان بيسي سجد كودد ولت ركعة إيه سجد يا سلام مثال ولت ركعة إيه سجد يا سلام مثال أسر شيء بس مالتنا مجرش عليه عند وتر يسجدال إيو عائشة رضي الله عنها نبي محمد عليه الصلاة والسلام يا إيشا صلاة سجدوا كجرس وعلا فجر درس 11 ركعة يسجدالو يسلم بين كل ركعتين ولس ركعة يسجدوا يا سلام مثال ويتر بواحدة مجرش عليه باندت وتر يسجدالو سلالة مرك باندت وتر يسجدالو مركنيو عليه الصلاة والسلام سلالة الملك نعم سلالة من النوم عند الزو كفلقة أسرع عند ركعة يسجدان ولتلت ركعة يسجدان يا سلام مثال ولتلت ركعة يسجدان يا سلام مثال مترش علي أسر كذا لا عنوان بتشوان يسجدان الملك عنوان بتشوان بمسجد مسجد يسلال الملك طيب إذا قال يمنا ولا غير منه أسرع عند ركعة شيء سجد أسرع عندن كفلجة باندي سلامتا مانو أسرع عندن أسرعتن ሁለት ያደረገ እያሰላመተ መጨረሻ ላይ ወጥቷል አንድ አድርጎ መስገድ እንደሚችል አይተናል መጨረሻ ላይ አንድ ብቻ ውትር መስገድ እንደሚችል አይተናል ከፈለገ ደግሞ አራቱን ማሰላመት እንደሚችል እንመልከት ወይን አሐበከ ወደደ صلى يسجد 40 አራት ይስገድ ወይን አሐበከ ወደደ صلى يسجد 40 አራት ይስገድ ثم 40 ከዛም አራት 8 ይሆናል ማለት ነው ثم 3 ከዛም 3 በአጠቃላይ 11 ይሆናሉ ማለት ነው በአጠቃላይ 11 ይሆናል لحديث عائشة رضي الله عنها عائشة يزجبت هنا حديثا لنا قالت كان النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكة نبروا يصلي يسجد نبرا 40 أرات يسجد نبرا كان النبي صلى الله عليه وسلم يصلي 40 أرات يسجد نبرا فلا تسأل جن أتقيك عن حسنهن سلوبتاتشو وطولهن بقام رجموت سلموناتشو ركعوتشو أتقيك ثم يصلي كذا يسجد 40 أهون مرات يسجد 8 مرات فلا تسأل أتقيك عن حسنهن لن أرات ركعوت إجيوتام يتوابنا يامارو لموناتشو أتقيك وطولهن رجموت لموناتشو أتقيك
ثم يصلي كذا من الاثنين يسجدوا ثلاثة من صوت يسجدوا متفق عليه بخاري ومسلم يزجوا بتقالي أسرع عنده مملك إيه حديث بتملكته الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى قال يحتمل أن تكون الأربع أردت تركات لهم يشنالو بتسليم واحد بان بتسليم لهم يشنالو بان بسلام تبتشا مالكم عند ጊዜ بما سلامت ብቻ ሊሆን ይችላል يحتمل أن تكون الأربع بتسليم واحد وهو ظاهر اللفظ يلفظهم يقالوا ظاهر ميتقمن የሚያመላክተን ይሄን ነው የሚያመላክተን ይሄን ነው ምክንያቱም كان النبي صلى الله عليه وسلم يصلي 4 نالته فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 4 ستل أردت سجدوا عندما سلامته ነው የሚያሳየው ማለት አራቱ ባንድ ተስሊም وهو ظاهر اللفظ ويحتمل يمثل أن تكون لتون بتسليم بتسليم من كل صلاة ركعتين ሁለት ረካዓ እየሰገዱ ያሰላምታሉ ሁለት ረካዓ እየሰገዱ ያሰላምታሉ ይሄም ሊሆን ይችላል ማለት ነው ሁለት ረካዓ ሰግዱ ያሰላምታሉ ሁለት ረካዓ ሰግዱ ያሰላምታሉ ማለት ነው لكنه ነገር ግን اذا صلى 4 አራት ከሰገዱ فصل ይለዩታል ማለት ነው መካከል ላይ የሆነ ይለዩታል ማለት ነው አራት ስግድ ካረጉ በኋላ ሁለት ረካዓ ሰግዱ ያሰላምታሉ ሁለት ረካዓ ሰግዱ ያሰላምታሉ አራት ሞሉ መካከል ላይ ልዩነት ያደርጋሉ ማለት ነው የተወሰነ ይዘገያሉ ማለት ነው فصل يلجتال ثم صلى كذا يسجدوا 4 مرات يسجدوا كذلك عنده ملك عرفتم بمن بولت ركعه ملك وهذا هو الموافق إهم يميقتمو إهنو نعم وهذا هو الموافق إهم ولت ركعه يادرغوا يسجدوا يميلوا ولت ركعه سجدوا السلام تعالوا منه يسمعوا مهنو لقوله صلى الله عليه وسلم صلاة الليل مثنى ከሚለው ጋር የሚስማማው ይሄ ነው አይ ናም ሶላቱ ሌሊ መስና ብለው ተናግረዋል የሌሊት ሶላት ሁለት ረካዓ እየተደረገ ነው የሚሰግደው ብለዋል ከዛ ጋር የሚገጥመው ይሄ ነው ولحديث عائشة المذكور عائشة يذكرت حديثا قبله كاهم بكيت مالتنا مكنياتهم كان النبي صلى الله عليه وسلم يصلي ما بين أن يفرغ من صلاة العشاء إلى الفجر 11 ركعة يسلم بين كل ركعتين من ذلك كذا قام يقدمه هنا حيث بينت أنه يسلم بين كل ركعتين يلال على كل حال ظاهر اللفظ أردت ركعة يسجدين عندما يسلمت يتقم ملاله ويم دغمو ሁለት ረካዓ እየሰገደ ያሰላምታል ሁለት ረካዓ እየሰገደ ያሰላምታል አራት ሲሞላ መካከል ላይ ግን ይለዩዋቸዋል ማለት ነው ይለዩዋቸዋል የተወሰነ ቆይቱና ከዛ ثم صلى 40 አራት እንደው ከذلك እንደው ሁለት ረካዓ እየተደረጉ አራት ይሰግዳሉ ማለት ነው በማለት الشيخ ابن عثيمين ማብራሪያ ላይ ተፋል ማለት ነው طيب بذل الملك يشلان وين أحب صلى 40 ثم 40 ثم 3 يالنا الشيخ ابن عثيمين رحمه الله تعالى وسرد الخمس نقرقن أمستوشن سرد مادرقن بتملكته أمستوشن سرد مادرقن بتملكته وسرد الخمس أمستوشن سرد مادرقن بتملكته والسبع سبعتوشن بتكتاتي مسجد والتسع ዘጠኞቹንም በተከታታይ መስገድን በተመለከተ انما يكون የሚሆነው فيما اذا صلى وحده ብቻውን የሚሰግድ ሲሆን ማለት انما يكون فيما اذا صلى وحده ብቻውን ሲሰግድ ነው او بجماعه ወይም ከጀማዓ ጋር ሲሰግድ محصورين የተገደቡ ይሆኑ ማለት ነው በቁጥር የተገደቡ ይሆኑ اختاروا የመረጡ ይሆኑ ذلك ይሄን ከመረጡ አይ እኛ ውትሩ 5 አድርገህ እንድታሰግድ እንፈልጋለን ለምሳሌ ወይም 7 አድርገህ ወይም 9 አድርገሃል አንድ ሰው ብቻውን የሚሰግድ ከሆነ ይሄን ይገደግናል ወይም ደግሞ ከጀማዓ ጋር ሲሰግድ እነዚህ ጀማዓዎች የተገደቡ ከሆኑ በርካታ ሰው ከሌለ ማለት ነው او بجماعه محصورين የተገደቡ የሆኑ በቁጥር اختاروا ذلك ይሄን የመረጡ የሆኑ ማለት ነው አመል መስጂድ ለዓመቱ ነገር ግን አቀፍ የሆኑ መስጊዶች በርካታ ሰው የሚገኝባቸው የሆኑ መስጊዶች فالاولى بدرجه يبلطው للامام امام ለሆነ ሰው አይሰልም لا ሰላምት ነው في كل ركعتين ሁለት ረካዓ እየሰገደ ማሰላምት لألا يشق على الناس بس وتلاقي شجر لا يفترباتهم ማለት ويربك نياتهم نياتهم لا ضجتا يفترباتهم ማለት ويربك يعني أربك فلان أي أوقعه في الحيرة والاضطراب سوت أقوابيس عند يهونوا مالنا
ويربك نعم لئلا يشكنا لئلا يربك لئلا يحير مان نياتهم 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 ላይ ግራ እንዳያጋባቸው ሁለት ረካዓ እየሰገደ ማሰላመት ነው በደረጃ የሚመጣው ማለት ነው ወይርቢከ ንያትህም نعم ጥርጣሬ ላይ ዝግታ ላይ እንዳይጥላቸው ማለት ነው ولأن ذلك ይሄም ደግሞ አይሰሩ ለهم ለነሱ ገርና ቀላል የሚሆነው وقد قال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى من سنه ደግሞ እንደብሏል أيكم أما الناس ብሏል أيكم ከመካከላችሁ አንድ ሰው أما الناس ሰዎችን የሚያሰግድ أم ማለት ለሰዎች ኢማም የሚሆኑ ሰዎችን የሚያሰግድ فليوجز ብሏል فليوجز ማለት يعني من الإيجاز وهو الاختصار أقرب على ملك يقدر ብሏል መልእክተኛው عليه الصلاة والسلام أيكم أما الناس فليوجز أقرب አድርጎ ያሰግድ ሱናውን ጠብቆ ነብዩ عليه الصلاة والسلام ያሰግዱት በነበረው መልክ ሱናውን ጠብቆ أقرب አድርጎ ያሰግድ ብሏል የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام فإن من ورائه ምክንያቱም ኢማም ከሆነው ሰው በስተጀርባ አልከቢራ አዛውንት የሆነ ሰው አለ ወضعيف ደካማ የሆነ ሰው አለ ወذل حاجة አስፈላጊ የሆነ ጉዳይ ባለቤት የሆነ ሰው አለና ኢማም البخاري እና ኢማም ሙስሊም የዘገቡት ሐዲስ من حديث أبي مسعود رضي الله عنه وفي لفظ بليلة أبوال فإذا صلى وحده بتون كسجد عند سو فليصلي يسجد ثورا فليصلي يسجد بلال كيف يشاء وعند فلق يسجد بلالنا يا الله ملك عليه الصلاة والسلام من حديث بخاري مسلم يزجوت من حديث أبي هريرة رضي الله عنه ولأنه لم ينقل يمدق مولي لو لم ينقل ألتقنيم أن النبي صلى الله عليه وسلم ملكه أو تروا ترين سجدوا بأصحابه ባልደረባዎቻቸውን ሲያሰግዱ بهذه الكيفية በዚች አቋም አሰግደዋል የሚል አልተገኘም በአጠቃላይ 5 ረካዓ ወይም 7 ረካዓ ወይም 9 ውትር ሲሰግዱ 9ን 8ኛው ላይ በመቀመጥ ከዛ ተነስተው ሳያሰላምቱ 9ኛውን በመዝጋት በዚህ መልኩ ሱሐባዎችን አሰግደዋል የሚል አልተገኘም وإنما كان يفعل ذلك ይህን ያደርጉት የነበረው መልእክተኛው في صلاته وحده ብቻቸውን ሲሰግዱ ነበረ መልእክተኛው عليه الصلاة والسلام ይህንን ያደረጉት ነው نكتفي بهذا المقدار هذا والله أعلم صلى الله وسلم على نبينا محمد